بالهدف واحد للمنتخب الجزائري رغم الظروف الصعبة. معنا يوسف بلايلي الذي عاد إلى المنتخب الوطني، وعودتك كانت مفيدة وعودتك كانت رابحة، 3 أهداف مقابل هدف واحد. يوسف، في ظل الظروف الصعبة وفي ظل هذه الحرارة اللي شفناها في هذه المباراة، في ظل أجواء صعبة، يوسف. الحمد لله يا ربي، الحمد لله. نظن هذه المقابلة كما شفتوها، شافها الشعب الجزائري، حرارة شديدة والمنافس لعب قوة بدنيه، mais الحمد لله عرفنا نجيروا الماتش وين سجلنا 3 اهداف، اداء ونتيجه. نشكر كل اللاعبين والطاقم الفني والطبي اللي كنا سند واحد ونهدوا هذا الفوز الشعب الجزائري. صحيح يوسف بلايلي، المباراة القادمة أمام منتخب الموزمبيق يجب تحقيق الفوز للانفراد بالصدارة. bien sûr، المقابلة الجاية ان شاء الله لازم 3 points باش نقولوا احنا هاربين الاولين، هاربين 3 points باذن الله. كما قلت، نقول الشعب الجزائري وقف معنا في تيزي وزو باش نربحوا ان شاء الله. دائما يوسف، دخولك كان حاسم، دخلت مقدم تمريرة حاسمة. bien sûr، الحمد لله، انا جيت باش نمد اضافه، لا بغا نلعب 5 minutes، لعبت titulaire remplaçant، المهم ربحنا وادينا مباراة باهيه، صحيح. شكرا جزيلا لك اذا.